كل هم وغم سينجلي بعلي، بعلي، بعلي۔ الٰہی اہتمام مجلس قبول فرما۔ بانیان صدیقی برادران جس عقیدت و خلوص نال فرش عزائے مظلوم دا اہتمام فرمایا، بارگاہ سیدہ اچ قبول فرما۔ خدایا، جتنا اجر جلیلۃ القدر بارگاہ چوں ملے، اس دا ثواب بانیان دے مرحومین تک پہنچا۔ درجات بلند فرما۔ مال، جان، اولاد، بانیان دے کاروبار اچ وسعت اور برکت عطا فرما۔ اس محفل عزا جتنے مریض بیٹھے نے، الٰہی شفا عطا فرما۔ جتنیاں جھولیاں بے اولاد نے، آباد فرما۔ خدایا، عزاداران امام، ماتمیان مظلوم دی محافظت فرما۔ ولی الامر بقیۃ اللہ، شہنشاہ معظم، سرکار حجت دوراں امام زمن دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات مل کے پڑھو۔ اللہم صل۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی ولی۔ نعرۂ ولایت۔ نعرۂ حیدری۔ یا۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا۔ صلوات۔ حاضرین و سامعین، سادات و مومنین، اہالیان ڈیرہ، میرے بزرگان، واجب الاحترام سنی شیعہ صاحبان، عرب دا صحرا، گرمی دا موسم، حج دا زمانہ۔ ایک حاجی روایت کردا ہے، میں حج بیت اللہ واسطے ناقہ تے سوار ہاں۔ آفتاب اپݨی پوری شدت اور حدت نال چمک رہے۔ صحرائے عرب، دوپہر دا ویلا ہے۔ رأیت امرأة ضعیفة فی البادیہ۔ آہدے میں صحرائے عرب وچ ہک تن تنہا مستور نوں محو سفر ویکھے۔ میں ناقہ قریب کر کے پچھے، من انت؟ بی بی کون ہو؟ میں ناں نس دسیا، میرے آلے پاسے ویکھ کے قرآن دی آیت پڑھ کے آہدی، قل سلام فسوف تعلمون، سلام کرو پھر جانو میں کون ہوں۔ میں صدقے، میں صدقے۔ یا علی۔ آہدا میں شرمندگی محسوس ہوئی، واقعاً شریعت مصطفیٰ اچ پہلا کلام مسلمان مسلمان نال سلام توں کرے۔ آہدا میں اپݨے اندر خفت، شرمندگی محسوس کیتی۔ فسلمت علیہ، میں سلام کیتا۔ سلام دے بعد آہدا میں پچھے، من این انت؟ بی بی کتھوں آ رہے ہو؟ وطن کیڑھا جے؟ قبیلہ خاندان کیڑھا ہے؟ آہدا میں ایڈریس پچھے تے دوسرے سوال دے جواب وچ وی قرآن دی آیت پڑھی۔ میرے ول ویکھ کے آہدن، وینادون من مکان بعید، وہ دور دراز کے علاقے سے ندا دیتے ہیں۔ مکان بعید آلی آیت پڑھ کے دسیس میں بہت دور توں آ رہے ہوں۔ بسم اللہ۔ اللہ زندگی صحت نال دراز فرماوے۔ پیر ظفر شاہ جی تشریف فرماؤ گے۔ آہدن میں پچھے کتھوں آ رہے ہو؟ مکان بعید آلی آیت پڑھ کے دسیس میں دوروں آ رہی ہوں۔ آہدے میں چونکیاں، دو سوال، جواب قرآن دی آیت چوں۔ آہدے عمداً میں تیسرا سوال کیتا۔ ہݨ ویکھاں کیا آہدی۔ این تریدین، بی بی ارادہ کتھوں دا، کتھے جا رہے ہو؟ ادا میرے تیسرے سوال دے جواب وچ بی بی قرآن دی آیت پڑھ کے آہدی، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا، اللہ امیراں تے حج بیت اللہ واجب کیتا ہے، میں حج تے جا رہی ہاں۔ تہاݙے ہتھ سلامت، تہاݙے ہتھ سلامت بھائی۔ اے ہے ڈیرے دا معیار، تہاݙے ہتھ سلامت ہون۔ میں صدقے ہوواں۔ مہربانی، مہربانی سئیں۔ یا اللہ۔ آہدے میں ݙر ڳیا۔ شکر دوپہر، گرمی دا موسم، عرب دا صحرا، تنہا مستور۔ میں ڳل کردا عام، او جواب ݙیندی قرآن دی آیت پڑھ کے۔ آہدا مینوں اے ݙر نہیں قرآن دی آیت پڑھدی۔ مینوں ݙر اے لڳ ڳئے 6666 اچوں چݨ کے آیت او پڑھدی جیندے اچ میرے سوال دا جواب ہے۔ مہربانی بھائی۔ آہدے صرف حافظہ نہیں، عالمہ وی ہے۔ اس قرآن رٹیا نہیں، اے قرآن نوں سمجھدی ہے، مطالب و مفاہیم و ترجمہ ڄاݨدی ہے، تاں اے چݨ کے پڑھدی۔ آہدے میں ݙر ڳیا۔ کلی مستور ہے، عرب دا ماحول، قزاق ڈاکو لٹیریاں دا موسم۔ اے تن تنہا مستور تے پڑھدی قرآن ہے تے شکر دوپہر ہے، کلی۔ آہدے میں ݙردے ݙردے پچھے، خدا کرے اس جملے دے بعد سارے ما فی الضمیر میرا سمجھن۔ آہدے میں ݙردے ݙردے ناقہ تے بیٹھ کے پچھے، أأنت من الجن أو الإنس؟ بی بی، تسی جن ہو یا انسان ہو؟ میں صدقے ہوواں جی۔ دوپہر دا ویلا ہے، گرمی دا موسم ہے، عرب دا صحرا ہے، تنہا مستور ہے، پڑھدی قرآن ہے۔ آہدے میں ݙر کے پچھے، جن ہو یا انسان ہو؟ آہدے میں چوتھا سوال پچھے تے پھر قرآن دی آیت پڑھی۔ میرے ال ویکھ کے قرآن دی آیت پڑھ کے آہدی، یا بنی آدم خذوا زینتکم، اے اولاد آدم، اپݨی زینت برقرار رکھو۔ بنی آدم والی آیت پڑھ کے ݙسیا، گھبرا نہیں، میں اولاد آدم وچوں، جنات وچوں نہیں میں۔ آہدے بنی آدم والی آیت سݨ کے ہݨ میں مطمئن ہو ڳیا، خیر ہے۔ بشری ہے۔ کوئی نہیں، جن نہیں ہے، اولاد آدم وچوں، بشریت نال تعلق رکھدی۔ آہدے ہݨ میرا خوف اتر ڳیا ہے، ذہن میرا ٹھیک ہو ڳیا ہے، ݙر میرا مک ڳیا۔ میں ذہن تے زور ݙتا ہے کہ بی بی جے حج تے ٹری ہے، اتنیاں آیتاں پڑھدی ہے، مفاہیم و مطالب سمجھدی ہے، تے کلی تے حج تے جا نہیں سڳدی۔ غیر محرم نال تے حج ہوندا ہی نہیں۔ یقیناً کسے محرم نال ٹری ہے۔ پھر عرب دا ماحول کلے بندے نوں سفر دی اجازت ہی نہیں ݙیندا، قافلے نال ٹری ہے۔ اے ہووے نہ ہووے، بی بی نکھڑ ڳئی ہے۔ ایندے سنگتی ساتھی رشتہ دار نال ہونے نے، قافلہ نال نکھڑ ڳئی ہے، کلی تے نہیں جا سڳدی۔ آہدے میں شک دی بنا تے پنجواں سوال کیتا ہے، متى انقطعت عن القافلة، بی بی قافلے نال ٹرے ہو، نکھڑ ڳئے ہو، کتنا دن ہوئے جے نکھڑیاں؟ میرے ال ویکھ کے پھر قرآن دی آیت پڑھیس، ان اللہ خلق السماوات والارضین فی ستۃ ایام، اللہ نے زمین آسمان 6 دناں چ پیدا کیتے۔ میں صدقے بھائی، میں صدقے، ایسے جملیاں تے ٻول ݙیو، احسان کر ݙیو، ذاکر دا حوصلہ ودھدا ہے جی۔ بہت مہربانی۔ ستۃ ایام، 6 دناں آلی آیت پڑھ کے ݙسیس، میں چھیواں دن نکھڑ ڳئی ہاں۔ آہدے میرا شک بالکل ٹھیک ہے، اے ٹری قافلے نال ہے، محرماں نال ہے۔ نکھڑ ڳئی ہے، چھیواں دن ہو ڳئے، اوئے ہوئے ہوئے، اے تے بھکھی ہوئے گی، تسی ہوئے گی۔ سارے قافلے دا سامان تے ہک اٹھ تے ہوندا ہے، خورد و نوش دا۔ اے نکھڑی ہے تے ہتھ ایندے خالی نے، اے بھکھی ہوئے گی۔ پیر ظفر شاہ جی، آہدے میں پھر سوال کیتا ہے، أتستطيعين من الطعام؟ بھکھ لڳی جے کھاݨا کھواواں؟ آہدے میں پچھے بھکھے ہو تے کھاݨا ݙیواں؟ جیڑھا عربی سمجھدا ہے، او تے یقیناً میں پہلے داد ݙیندا، نہیں تے پھر میں جملہ ترجمہ کر دیاں گا۔ آہدا میں پچھیا، چھیواں دن ہے نکھڑے ہو قافلے توں، بھکھے ہو، کھاݨا ݙیواں؟ میرے ال ویکھ کے پھر قرآن دی آیت پڑھ کے آہدی، ما خلقنا جسدا لا یأکلون الطعام، ہم نے وہ جسم خلق ہی نہیں کیے جو کھانا نہ کھاتے ہوں۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ ما خلقنا جسدا، ہم نے جسم خلق ہی نہیں کیے، لا یأکلون الطعام، جو کھانا نہ کھاتے ہوں۔ جیڑھا جسم رکھدا ہے، اونوں بھکھ لڳدی ہے۔ میں مجسم ہاں، میں کھاݨے دی ضرورت ہے۔ آہدے فأطعمتها، میں اپݨے حصے دے لنگر وچوں بی بی نوں کھاݨا کھوایا۔ آہدا کھاݨا کھا کے بی بی ٹر پئی۔ اڳے میں ویکھیا تے آہستہ ٹر رہی ہے، مٹھی مٹھی۔ کھاݨا کھا کے تے ہݨ تیز ٹر رہی۔ اڳے نالوں رفتار زیادہ ہو ڳئی، حتیٰ کہ میری ناقہ توں وی بی بی تیز ٹری ہے۔ بسم اللہ جی۔ میری ناقہ توں وی تیز ٹری۔ آہدا میں ناقہ قریب جا لے جا ڳیا، میں آکھیا بی بی آہستہ ٹرو، مکہ دور جے، گرمی دا موسم ہے، ترکھے ٹرݨ نال بندہ تھکدا جے، منزل نوں ویکھ کے ٹرݨا چاہیدا، آہستہ ٹرو، کیوں ایݙے ترکھے پئے ٹردے ہو؟ آہدا میں آکھیا آہستہ ٹرو، پھر قرآن دی آیت پڑھی سی، لا یکلف اللہ نفسا الا وسعہا، اللہ طاقت توں زیادہ کسے تے بوجھ پاندا ہی نہیں۔ میں صدقے ہاں۔ اے آیت پڑھ کے میں ݙسیا جیویں اللہ اوقات بساط توں زیادہ امتحان نہیں لیندا، میں وی اپݨی جسمانی طاقت دے عین مطابق چل رہی ہاں۔ تینوں کوئی ضرورت نہیں پریشان ہون دی، میں جتنا چل رہی ہاں، میں اپݨی قوت دے مطابق چل رہی ہاں۔ آہدا میں حیران پریشان ہاں، ڳلاں میں عام کرنا، جواب ݙیندی ہے قرآن دی آیت پڑھ کے، تے ہر آیت وچ میری ڳل دا جواب ہے۔ آہدا میرے ضمیر مینوں ملامت کیتی، خدا کرے کسے دا ضمیر نہ مر جائے۔ ضمیر زندہ ہے تے پھر شبیر دے قریب بندہ ہو سکدا۔ اللہ اکبر۔ اس آکھیا میرے ضمیر مینوں ملامت کیتی، اس آکھیا شرم کر، مرد ایں تے جاہل ایں، ناقہ تے ٻیٹھے ہو، باعظمت مستور، قرآن دی حافظہ عالمہ، او پیدل جا رہی ہے۔ آہدا میں ضمیر دے ہتھوں مجبور ہو کے میں کہیا بی بی میں وی حج تے چلیاں، میں وی حاجی ہاں، میرے تے وی حج واجب ہے، آ جاؤ میرے ناقہ نال ٻیٹھ جاؤ، کٹھے چلنے ہاں۔ پیدل نہ ٹرو، تھک جاؤ گے۔ آہدا میں اپݨے لوں بڑا دین کیتا ہے، بڑی آفر کیتی، میں کہیا آؤ جی میرے نال ٻیٹھ جاؤ۔ تسی گڈی رستے ہی کھلوا تے کسے نوں آکھو جی آ جاؤ لفٹ دے دیو، تے اڳلا غصے ہو جائے۔ آہدا میں کہیا او بی بی میرے نال ٻیٹھ جاؤ، ناقہ تے ٻہو، میں وی حج تے چلیا جے۔ آہدا ساریاں جواب خوش ہو کے ݙیندی ہئی۔ جیلے میں آکھیا نا آؤ میرے نال ناقہ تے ٻیٹھو، میں تہانوں کعبے لے چلنا، میں وی اتھے جا رہیا۔ بی بی the غصہ جلال آ ڳیا چہرے تے، چہرے دا رنگ سرخ ہو ڳیا۔ میرے ول ویکھ کے قرآن دی آیت غصے نال پڑھ کے آہدی، لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ زمین و آسمان دے درمیان دو خدا کٹھے نہیں ہوندے۔ اے ہے مجلس حسین دا سبق، اے ہے درس آل محمد۔ میں صدقے ہوواں جی، میں روایت نہیں، آیت پڑھی ہے۔ لو کان فیہما آلہۃ الا اللہ۔ اگر زمین آسمان دے درمیان ایک خدا کے علاوہ دوسرا ہو، لفسدتا، فساد ہو جائے، گڑبڑ ہو جائے، جنگ و جدل ہو جائے، تباہی ہو جائے۔ قرآن دی آیت پڑھ کے میں ݙسیا، ویکھاں وݙا سواری پیش کرݨ والا، تینوں نہیں پتہ میں تیرے نال نہیں ٻیٹھ سکدی؟ توں مرد ایں، میں مستور ہاں۔ توں میرا غیر محرم، میں تیری نامحرم۔ میں تے توں ہک سواری تے کیویں ٻیٹھ سکنے ہاں؟ مجلس حسین درس انسانیت ہے۔ میرے بھائی، میں روایت نہیں پڑھ رہیا، آیت پڑھ رہیا۔ اتھوں کجھ لے جاؤ تے پھر مجلس۔ اگر مجلس تہاݙی زندگی تے اثر انداز نہیں ہوئی تے پھر سݨن دا کی فائدہ ہے؟ ہک سواری تے محرم، غیر محرم، مرد عورت نہیں ٻیٹھ سکدے۔ قانون قدرت ہے، لفسدتا، فساد ہو جائے۔ تہاݙے ول اوبر کریم میرا خیال کوئی نہیں، ساݙے لاہور، کراچی، اسلام آباد چل رہی ہے کریم، اے ٹیکسیاں، گڈیاں۔ غیر محرم نال نامحرم مستور سفر نہیں کر سکدی۔ قانون قدرت دا اٹل فیصلہ ہے، قرآن دی آیت ہے، مفتی دا فتویٰ نہیں۔ پریشان تے نہیں ہو رہے تساں؟ میں مکاݨ لڳا۔ آہدے جس لے اس آکھیا نا، میں تیرے نال کیویں ٻہاں، جیویں دو خدا ہک جگہ نہیں ہوندے، میں تے توں ہک جگہ نہیں ہوندا۔ آہدا میں حیران ہو ڳیا، اے صرف عالمہ حافظہ نہیں، فقیہہ بھی ہے۔ اے تے فقہ دے مسائل بھی ڄاݨدی، اتنی باعظمت مستور، اے تے سارے مسئلے بھی ڄاݨدی۔ آہدا میں چھال مار کے تھلے لہہ پیا، میرے ضمیر مینوں آکھیا ہݨ شرم کر، تیرا حق ہی نہیں بݨدا، اونوں سواری تے ٻٹھا۔ آہدا میں لہہ ٻیٹھا، میں ناقہ ٻٹھائی ہے، میں کہیا بی بی تسی ٻیٹھ جاؤ، تھکی ہو، چھیواں دن سفر وچ ہو، میں پیدل ٹرنا، جس ویلے میں تھک ڳیا پھر میں ٻیٹھ جاواں۔ آہدا اے آفر میری بی بی قبول کر لئی۔ آہدا میں مہار پکڑ کے ٹریاں، انہاں نہیں ݙسیا، انہاں نے میں ہی آکھیا کجھ فاصلہ تسی ٻیٹھ جاؤ تے پھر میں ٻیٹھ جاواں۔ آہدا میں اپݨے دل نال آکھیا ہݨ میں نہیں ٻہݨا۔ لفظ ہوندے نے بابا ظفر شاہ جی، روایتاں ساریاں سݨیاں نے، ساݙی محنت جملیاں تے، جنوں سمجھ آوے میرا حق نہیں رکھے گا۔ آہدا پنج ست قدم میں ٹریاں تے میرے ضمیر مینوں آکھیا، ایݙی دور ڄاݨا ای، طواف کرݨا ای، صفا مروہ کرݨا ای، مقصد تے اللہ نوں راضی کرݨا ای نا۔ ایݙی دور جا کے وی تے خدا ہی راضی کرݨا ای، ایہدی خدمت کر لے، اسے دا ناں حج ای۔ ہائے، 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 مہربانی بھائی، مہربانی بھائی۔ میں صدقے ہوواں، مہربانی، مہربانی۔ اسے دی خدمت کر۔ ایدے وچ ہی حاجی، ایدے وچ رضائے خدا۔ میں لکھ لکھ واری جی۔ ہو سکے ایڈی دور جاݨا ہی۔ اے حال۔ اسے دی خدمت کر لے، اسے وچ حاجی۔ آہدے میں پک کر لیا، میں نہیں ہݨ بہوݨا۔ ادھا گھنٹہ، ادھ گھنٹہ اسی صحرائے عرب وچ سفر کیتا ہے۔ او سامݨے مینوں ہک درخت نظر آیا، ان بلیویبل، عرب دے صحرا وچ ایڈا گھنا سایہ دار درخت ہی نہیں ہوندا۔ آہدا اچانک میں ویکھیا تے میں ناقہ دی مہار اسے پاسے پھیری ہے، چلو جانور ساہی کر لے، تھوڑا جیہا اسی وی انسان ہاں۔ شدت و حدت دوپہر دی ختم ہووے تے ٹھنڈ ہوندی، پھر سفر شروع کرنے۔ آہدا میں قریب پہنچیا تے مینوں لڳے ایدے تھلے کی ہے؟ درخت دے سیاہ چیزاں نظر آ رہیاں۔ انہاں دے میں ویکھیا تے بندے بیٹھے نے، او تے انہاں دے سر نے۔ آہدے میں رک ڳیا، نہ اڳے جو آ، نہ پچھے جو آ۔ اے پتہ نہیں کون نے، ڈاکو نے، لٹیرے نے۔ حج دے موسم وچ ڈاکو گھات لا کے بیٹھے ہوندے نے، جتھے قافلہ گزرے لٹ لیا۔ اے مکہ اڄ شریف ہے۔ اے قزاق نے ڈاکو، انہاں دا سورس آف انکم حاجیاں نوں لٹ کے کھاݨا ہے۔ قسم خدا پاک دی ڈیرے آلے، آن ایئر مجلس جا رہی ہے، مکہ بیسکلی شریف نہیں، مکے وچ ہک گھر ایسا ہے جیندی وجہ توں اڄ مکہ، ہائے ہائے، میں صدقے ہوواں۔ اس حویلی دے مالک دا ناں ابو طالب ہے۔ آہدا میں ڈر ڳیا، ڈاکو نہ ہون۔ آہدا میں رک کے سوچ رہیا، ہݨ اڳے ٹراں، پچھے ٹراں، کے کراں؟ انہاں سانوں ویکھ لیا، اسی انہاں نوں ویکھ لیا۔ آہدا میں رکاں، ہتھ اچ مہار ہے، فَإِذَا أَرْبَعَةُ أَشْبَابٍ مُتَوَجِّهُونَ إِلَيْنَا۔ انہاں بندیاں چوں چار نوجوان لڑکے اٹھ کے میرے ول ٹرݨ لڳ پئے۔ آہدن میں اپݨی تقدیر دا فیصلہ سݨݨ واسطے رک ڳیا، ہݨ کے کراں؟ نسݨ جو تے میں کوئی نہیں، کتھے نساں؟ پتہ نہیں ڈاکو نے، آہدے انہاں دا ٹور، انہاں دی لباس ݙسدا ہئی ڈاکو نہیں۔ ہور قریب آئے تے انہاں دا چہرہ غور نال ویکھیا، میں مطمئن ہو ڳیا۔ میں کہیا، اے ڈاکوآں دے چہرے نہیں۔ گیٹ اپ، فیس ریڈنگ، اس آکھیا، نہیں، نہیں، ڈاکو نہیں ہو سکدے۔ آہدا پھر میری چھٹی حس کم کیتا ہے۔ ہووے نہ ہووے، اے قافلہ ہوݨا جیندے نال بی بی نکھڑی ہے۔ آہدا میں مستور والے پاسے ویکھیا، میں ڈریاں تے عورت مطمئن ہے۔ حالانکہ نسبتاً عورت نوں پہلے ڈرنا چاہیدا ہے۔ آہدا میں ڈریاں ڈاکو نوں، او مطمئن ہے، اوہدا اطمینان ویکھ، انہاں دا چہرہ ویکھ کے مینوں پک ہو ڳیا، ڈاکو نہیں، انہاں نوں نکھڑی، انہاں نوں ڄاݨدی ہے، تائیں تے مطمئن ہے۔ آہدے او چار لڑکے ٹردے آ رہے ہن تے میں اوہدے چہرے دا اطمینان ویکھ کے میں پچھیا، ومن ہؤلاء لک؟ اے بی بی، جیہڑے چار لڑکے نے تہاݙے کوئی لڳدے شڳدے نے، رشتہ دار جے، کی جے، کون جے؟ آہدے میں رشتہ پچھیا، میرے ول ویکھ کے پھر قرآن دی آیت پڑھیس۔ المال والبنون زینۃ الحیاۃ الدنیا، دولت اور بیٹے دنیا دی زینت ہوندے نے۔ بنون، بیٹے والی آیت پڑھ کے ݙسیس، میرے چارے پتر نے۔ آہدے او ماں دے ناقہ دے سامݨے، سواری دے سامݨے انج آ کے کھلوتے نے جیویں رعیت سردار دے سامݨے کھلوندے۔ انج کر کے کھلوتے۔ آہدے شاید او شرمندگی توں سامݨے کھلوتے نے کہ ماں نکھڑی، اسی تلاش نہیں کر سکے۔ آہدے بس اے مینوں پک ہو ڳیا، ہن پتر تے شرمندگی توں۔ گھنٹے ڈیڑھ دا ہک واقعہ ہے، تھوڑا جیہا سݨا نہ لاواں۔ لنگر شنگر تے تسی کر لیا ہوݨا۔ ماشاءاللہ۔ منٹ ڈیڑھ لڳے گا، کوئی نہیں لمبا پڑھنا۔ پریشان ہو جاندے نے۔ تہاݙی صلاح نال ہی ذاکر پڑھدا ہے، تہاݙے مزاج دے خلاف کدی نہیں پڑھنا۔ جیہڑا ذاکر تہاݙے مزاج دے خلاف ہے، او ذاکر ہی نہیں۔ یاد۔ جناب شعیب نبی گزرے نے، انہاں دیاں بیٹیاں بھیݙ ٻکریاں چرا رہیاں نے، ریوڑ۔ چراندے چراندے بھیݙ ٻکریاں دور نکل ڳئیاں، رستہ بھٹک ڳئیاں۔ جناب موسیٰ علیہ السلام دا گزر ہویا، انہاں دے ریوڑ نوں پاݨی شاݨی پیایا، باعزت بچیاں نوں گھر پہنچایا۔ گھر پہنچ کے بیٹیاں شعیب بابے نوں آکھ رہیاں نے، بابا، اے جیہڑا جوان ہے، اے صاحب عزت وی ہے، عزت دا محافظ وی ہے۔ بابا، اس اجنبی ہو کے ساݙی بڑی خدمت کیتی، اور بابا، تیری قسم ہے، پورے رستے چ اکھ چا کے ساݙے ول ویکھیا وی نہیں۔ جیہڑی ڳل کیتی ہے بچیاں بابے شعیب نال، او قرآن دی آیت ہے، یا ابت استأجرہ، بابا اس کو اجرت دو، اس ساݙی بڑی خدمت کیتی ہے۔ آہدے او تریوے چارے انج کھلوتے نے، بی بی ناقہ تے بیٹھی ہے، میں مہار پکڑی ہے، اوہی آیت بی بی ناقہ تے ٻہہ کے پڑھی ہے جیہڑی شعیب نبی دیاں دھیاں پڑھی ہئی۔ آیت پڑھ کے آہدی، یا ابت استأجرہ، بابا اس کو اجرت دو۔ آہدے اڳے اشارے سمجھدے ہاں۔ انہاں چوہاں جیب وچ ہتھ پائے نے۔ آؤ بیٹے، بسم اللہ۔ ٹھیک ہو؟ عمران کاظمی، اللہ صحت نال زندگی دراز ہووے۔ لو جی، میں مکا لیا، ختم ہو گیا میرا بیان۔ آہدا آیت پڑھی، بابا اس کو اجرت دو۔ اڳے اشارے سے، انہاں چونہاں جیب وچ ہتھ پائے نے، اس دور دی درہم دینار کرنسی جو بھی ہئی، مٹھی چ انہاں لئی، او ماں ویکھدی پئی کتنے کتنے پئے دیندے نے۔ آہدا انہاں انج، میں انج کر لیا، او مینوں دیندے آئے، میں لیندا آیاں۔ جس کدی ذاکر نہ بلایا، نہ نیاز ݙتی ہے۔ سوشل میڈیا توں انہاں چاں چاں لائی ہے، ذاکر فیساں لیندے نے۔ نہ دیو ذاکراں نوں، ذاکر اڄ تک گن پوائنٹ تے وی لے ڳئے تہاݙے کول؟ جیڑھا چوکھی لیندا نہ بلاؤ۔ سوشل میڈیا تے کیوں تماشا بݨایا؟ چلو جیڑھے دیندے ہو تسی ٻولݨا، جیڑھے نہیں دیندے میں انہاں نوں سمجھا لاں گا۔ آہدے او چارے مینوں دیندے رہے نے، ماں ویکھدی رہی ہے، چونہاں نیازاں مینوں دتیاں نے، پچھاں ہٹ کے کھلو ڳئے۔ آہدا اتھے ٻہہ کے پھر ناقہ تے بی بی ٻیٹھی، پھر قرآن دی آیت پڑھی۔ واللہ یضاعف لمن یشاء، اللہ جسے چاہے دوگنا دیتا ہے۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ دوگنا، یا علی۔ آیت پڑھ کے دسیا، اس نیاز تھوڑی دتی جے، ایہدی خدمت زیادہ جے۔ ہور دیو۔ فازادونی، آہدا انہاں دوبارہ پھر مینوں دتے۔ ادھروں میری جھولی بھری ڳئی ہے، ادھروں میرے صبر دا پیمانہ لبریز ہو ڳیا۔ آہدا میں اونجے ہی جھولی چ نیاز لئی ہے تے چونہہ دے سامݨے کھلوتا، میں کہیا یار کوئی سوکھی ڳل کرو میرے نال۔ اے کون بی بی ہے باعظمت مستور؟ گھنٹہ ڈیڑھ گھنٹہ ہو ڳیا میں ڳلاں کرنا عام دنیا دی، او قرآن دی آیت او پڑھدی جیندے چ میری ہر ڳل دا جواب ہوندا ہے۔ پڑھدی وی قرآن ہے تے مینوں ڳل سمجھاندی وی ہے۔ اے کون ہے؟ تسی کون ہو یار؟ تعارف کراؤ۔ اس آکھیا، ہی امنا، اے ساݙی اماں ہی۔ میں کہیا، ما اسمہا، تہاݙی ماں دا ناں کے؟ چارے ٻول کے آہدن، فضۃ جاریۃ الزہراء۔ تیرے ہتھ سلامت، تیرے ہتھ سلامت، تیرے ہتھ سلامت، میں صدقے بھائی، میں صدقے۔ فضۃ۔ بہت مہربانی جی، بہت مہربانی۔ اللہ دی مہربانی۔ ایہدا نام فضہ ہے۔ سیدہ طیبہ طاہرہ، معدن عصمت، حجاب قدرت، مادر حسنین، تسبیح ملائکہ، بنت مصطفیٰ دی کنیز ہے۔ ایہدا نام فضہ ہے، نوکرانی ہے محمد دی دھی دی۔ میں کہیا یار تہانوں وی سلام نے، تہاݙی ماں دی عظمت نوں سلام۔ گھنٹہ ڈیڑھ گھنٹہ ہو ڳیا ڳلاں کردی، سوائے قرآن دے ٻولی نہیں۔ اس ویلے ہک لڑکا اڳے ودھے، آہدا میرا ناں داؤد ہے، والذی نفسی بیدہ، مینوں ذات دی قسم جیں ذات دے قبضہ قدرت وچ میری جند ہے۔ توں ڈیڑھ گھنٹے دی ڳل پیا کرنا ہے۔ ما تکلمت منذ 20 سنۃ الا بالقرآن۔ ساݙی اماں 20 سال ہو ڳئے قرآن توں بغیر اڄ تک ڳل ہی نہیں کیتی، ٻولی نہیں، کلام ہی نہیں کیتا۔ 20 سال ہو ڳئے۔ میں صدقے ہوواں۔ 20 سال ہو ڳئے۔ صحت نال زندگی ہے، صحت نال زندگی ہے۔ ڳلاں وی ساݙے نال کردی ہے، راہندی وی ساݙے نال ہے۔ ساݙے کول چیز منگدی وی ہے، سانوں ݙیندی وی ہے، لیکن پڑھدی قرآن۔ 20 سال ہو ڳئے، ٻولی ہے تے قرآن ہی ٻولی۔ جتنی پڑھی ہے، میں شیعاں واسطے مجلس پڑھی ہے۔ اے ہک جملہ اپݨے اہل سنت بھائیاں واسطے، چونکہ واحد حسین دا ویڑھا ہے جتھے سنی وی ٻہندا ہے، شیعہ وی ٻہندا ہے، مسلمان وی ٻہہ سڳدا ہے، کافر وی ٻہہ سڳدا ہے۔ اللہ دے گھر وی اسی پابندیاں لائیاں نے، مسجد ابو حنیفہ، مسجد جعفریہ، مسجد اہل حدیث۔ شبیر دی محفل وچ کوئی پابندی نہیں۔ 11ویں والا وی آ جائے، 12ویں والا وی آ جائے، حلوے والا وی آ جائے، حاضری والا وی آ جائے، غوث پاک والا وی آوے، غازی عباس والا وی آوے، جی کلمہ پڑھن والا وی آوے، غیر مسلم وی آ جائے۔ اے وجہ اسی مسجد وچ مجلس نہیں کراندے۔ امام بارگاہ چ کیوں کرانے ہیں؟ مسجد وچ پابندی ہے، صرف مسلمان جائے، غیر مسلم نہیں جا سکدا۔ اتھے کرسچن وی آ سکدا ہے نا جی، عیسائی مجلس حسین وچ آ سکدا ہے؟ مسجد وچ اسی نہیں جان دیاں گے۔ اس واسطے وسعت حسین دے ویڑھے وچ اتنا کھلا نبیاں دا ویڑھا نہیں جتنا شبیر دا ویڑھا۔ آؤ میرے اہل سنت بھائی، میری اڄ دی مجلس دا ہک پیغام جی۔ ظاہراً کنیز ہے، نوکرانی ہے، وطن تے ناں میمونہ ہے، سیدہ اس دا ناں فضہ رکھے۔ 20 سال قرآن توں بغیر ڳل نہیں کیتی۔ پھر کلمہ اپݨے نبی دا پڑھ کے شاہ نال ہک فیصلہ کر دے، قبر تنہائی ہے، موت یقینی ہے، محشر سخت ہے۔ جس دی کنیز نوکرانی 20 سال قرآن نہیں بھلی، اوندی سیدہ مسئلہ بھل سڳدی؟ مہربانی بھائی، مہربانی بھائی، تہاݙی ہائے قبول ہو ڳئی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ خدارا اس ڳل نوں ذہن وچ رکھنا۔ صدقے ہوواں، صدقے ہوواں۔ جیندی نوکرانی 20 سال قرآن نہیں بھلی، اوندی ملکہ اور سیدہ مسئلہ کیویں بھل سڳدی؟ کسے سردار نوں ویکھݨا وے تاں اوندے نوکر ویکھو، نوکراں توں اندازہ لڳدا ہے ایہدا سردار کیݙا وݙا ہے۔ ظاہراً نوکرانی ہے، حبش دی شہزادی ہے، اشکبوس دی بیٹی ہے، داؤد و یحییٰ چار پتراں دی ماں ہے۔ ایہی چند معلومات نے جیڑھیاں ساݙے کول۔ حقیقت کی ہے فضہ دی، کسے نوں نہیں پتہ۔ 8 سال میں مدرسے پڑھیا جی، میں فاضل کیتا جی۔ تلاش کر لو، سرچ کر لو۔ جیویں جیویں پچھوں جاؤ گے، کوئی پتہ نہیں کون۔ جنہاں دی نوکراں دی حقیقت دا نہیں پتہ۔ جی صحابہ دے منکر نے، جی صحابہ دے، کون آہدے اسی شیعہ صحابہ دے منکر؟ میں تینوں صحابی دسݨا ای او جیہا لیا، میں اوندیاں جتیاں اپݨے سر تے رکھ لینا۔ ایران دا شہزادہ جے، خاندان آتش پرست نال تعلق جے۔ والدین ایران ڄمے تے دا ناں روزبہ رکھے۔ سیدہ دی دہلیز تے داڑھی نال ٻوہاری پیا ݙیندا ہئی تے سلطان انبیاء آکھیا، روزبہ نہیں، انت سلمان منا اہل البیت۔ توں ساݙی اہل بیت وچوں۔ سلمان توں کسے بندے پچھیا، کی کرنا ہے؟ اس آکھیا، سیدہ دے بوہے اڳے ٻوہاریاں ݙینا داڑھی نال۔ ویکھ سیداں نوں پٹھیاں کماں تے لاݨ والے۔ کتنا عرصہ ہو ڳیا اتھے؟ اس آکھیا، جدݨ دا آیاں، ایہی کم ہے۔ اس آکھیا، ہݨے پتہ لڳدا ہے کتنیاں کو ٻوہاریاں ݙینا ہے۔ اے جس نبی دی دھی دے دروازے تے ٻوہاریاں ݙینا ہے، اوہدا دروازہ کیڑھی لکڑ دا ہے؟ اس آکھیا، کوئی پتہ نہیں۔ سلمان پیا آہدا، کوئی پتہ نہیں۔ اس آکھیا، تے جھوٹ ٻولنا ہے، معرفت نہیں ہے، بوہے دی نہیں ہوئی، روندا ٻوہاریاں ݙیݨ نوں۔ قسم خدا دی، ڈیرے والے سنی شیعہ بھائی، ایݙے ایݙے موٹے اکھر ٻاہر آ پئے۔ اس آکھیا، مہربانی کر، اپݨا عقیدہ ٹھیک کر، میں ٻوہاریاں ݙینا، میں اکھ چا کے ویکھیا تے نہیں نا۔ ایہو جیہے صحابی لیا نا، میں اپݨیاں دھیاں دے سراں تے اوندی جتی رکھ دیاں۔ اس نوں میں اڳ لاݨی ہے جس محمد دی دھی دے دروازے تے اڳ لائی ہے۔ اسی اس نوں کتھے رکھݨا ہے؟ میرے واسطے معیار مصطفیٰ اور آل مصطفیٰ ہے۔ او جیڑھا اکھ نہیں پیا چاندا نبی دی دھی دے بوہے ول، او وی تے صحابی ہے۔ تے جیڑھا لکڑیاں لے کے جلاݨ آیا۔ اللہ اکبر۔ کون آئی فضہ؟ کوئی پتہ نہیں۔ جنہاں دی کنیزاں دا نہیں پتہ، انہاں دے مالکاں دی کی حقیقت، مولوی توں ویکھیں گے۔ کجھ دن بعد، بابے دے بعد تختاں تے ٻیٹھی۔ خواب آیا یا اشارہ آیا، پتراں چوں نوں کھلوا کے پئی آہدی، رعیت تہاݙی، ملک تہاݙا، شاہیاں تہاݙیاں، تخت تاج تہاݙے، اللہ دے حوالے، میں جا رہی ہاں۔ کتھے؟ میں روحانی مریض ہاں بیٹا، علاج واسطے جا رہی ہاں۔ اماں حکیم کتھے؟ آہدی سݨیا مدینے رہندا۔ ٹرنے اسی نال چلنے آں، کنیزاں، نوکر چاکر، قافلہ۔ پتہ لڳے اڳلے نوں آوݨ والی عام نہیں، شہزادی ہے۔ داؤد دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، ڳل میری غور نال سݨیں، جاݨا میں کلہی تے پیدل جاݨا ای۔ کیوں اماں؟ فرمایا، جتھے میں جا رہی ہاں نا، او نیت ویہدے نے، حیثیت نہیں ویہدے۔ توں دعا کر، انہاں نوں میری نیت پسند آ ڳئی نا، کسے شے دی نہیں لوڑ۔ تے میں تخت چھڈ کے اتھے کیوں چلی ہیں؟ اس آکھیا، بندیاں تے حکمرانیاں کر کر کے تھک پئی ہاں۔ دل ہݨ فرشاں تے حکمرانی، عرشاں تے کراں۔ اتھے رہ کے عرشاں تے حکومت۔ اس آکھیا، جیڑھا میں خواب وچ منظر ویکھیا، اگر انہاں نوکری قبول کر لئی تے مٹیاں تے ٻہہ کے میں عرشاں تے حکومتاں کراں۔ ساݙے واسطے کوئی حکم؟ اس آکھیا، چارے غور نال سݨ لو، ٹر چلی ہاں میں، دعا ݙے کے جا رہی ہاں، اس توں وݙے بادشاہ بݨ جاؤ، اس توں چوکھی تہاݙی رعیت ہووے۔ ہک ڳل ماں دی نہ بھلے، وصیت سمجھو تاں، حکم سمجھو تاں۔ اماں حکم۔ اس آکھیا، جیݙے وݙے بادشاہ بݨ جو، جتھے کسے غریب توں غریب دا جنازہ نظر آوے۔ مہربانی بھائی، اپݨی شاہی نہیں ویکھݨی، اوہدی غربت ویکھݨی ہے۔ اوہدے نال چواوݨ والا نہ ہووے، جنازہ چواݨا ہے، دفناݨ والا نہ ہووے، دفناݨا۔ پتراں دے حوالے کر کے، وصیت کر کے، ٹر کے مدینے آئی۔ اڄ وی جمعے دا روز ہے، جمعے دا دن آئی، نماز جمعہ پڑھ ٻیٹھے آن۔ اصحاب کالنجوم، مثل ستاریاں دے، دیوانے پروانے مستانے ذات مصطفیٰ دے چوں پاسے ٻیٹھے ہاں۔ نگاہ رسالت پئی ہے، دیوار نال آ کے تھک کے ٻیٹھی۔ اٹھ کے منبر توں فرمیندن، جاؤ صحابہ، اپݨے اپݨے گھراں ٹر جاؤ، میری عزت دار مہمان آ ڳئے۔ رحمت للعالمین ٹر کے ڳئے، جتھے ٻیٹھی سر تے ہتھ رکھ کے آہدن، جی آئی میری فضہ دھی۔ یا رسول اللہ، آمدی میں دھی؟ آکھیا جی۔ فرمیندن، ہاں، جیڑھا تیرا ظرف ہے نا، جس عقیدے نال توں آئی ہیں، کم از کم میں محمد تینوں بیٹی ضرور آکھاں۔ نال لے کے گھر آئے، عصمت سرا چ آ کے قدم رکھیا۔ ماں آہدن عصمت دروازہ کھولیا، بیٹی دے سر تے رحمت آلا ہتھ رکھ کے آہدن، بیٹا، روز آہدی ہیں نا میری بہن کوئی نہیں؟ جی بابا۔ فرمایا، آ ویکھ، اللہ تینوں تیرے مزاج آلی بہن ݙتی۔ ذاکر کی پڑھے گا فضہ نوں، جس دا مزاج مزاج سیدہ ہووے۔ پھر فضہ دے سر تے ہتھ رکھ کے آہدے نے، فضہ، ویکھ لے، میری اکو بتول آئی اے تے سیداں تے بختاں دی دوپہر ہے۔ وسدے نے سید، جیلے فضہ نوکرانی بݨ کے آئی، عین بختاں دی دوپہر ہے سیداں تے۔ لیا قرآن میں سر تے رکھ ݙینا، جیویں جیویں سید اجڑدے ڳئے نے، فضہ دی وفا ودھدی آئی۔ سارے بندیاں نہیں سمجھیا، وسدے ویلے دے نوکر اجڑے ویلے چھوڑ جاندے نے۔ خزان دے پر لڳدے ڳئے نے، سید اجڑدے ڳئے نے، فضہ دی وفا ودھدی ہے۔ 11 ہجری، 28 صفر، ظاہراً سلطان مصطفیٰ، سلطان انبیاء دی زندگی دا آخری دن۔ اہل بیت نوں بٹھائے نے، سڄے کھٻے ویکھ کے آہدن، تے میری فضہ بیٹی کتھے؟ حجرے دے ٻاہروں آ، یا رسول اللہ، میں۔ فرمایا، لئی آ، توں میری دھی ہیں۔ اسی ہائیں مائیں کسے نوں رشتے نال نہیں بلاندے۔ ساری زندگی اس ویڑھے رہی ہے تے اک واری وی حسنین نانی نہیں آکھیا۔ اینوں ماں توں تھلے ٻولے ہی نہیں۔ پھر سوچیں کون آئی فضہ؟ فرمایا، میری بیٹی ہے، توں کول ٻیٹھ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، میں جا رہیا ہاں، کوئی شے منگ۔ یا رسول اللہ، میری اوقات توں زیادہ دے ݙتا جے۔ حسنین جنت دے سلطان مینوں اماں آکھدے، علی جیہا شہنشاہ مینوں بھیݨ آکھدے، تسی مینوں بیٹی آکھدے ہو، کی میں ہور منگاں؟ فرمایا، نہیں، میرا حکم ہے، اڄ کجھ منگ۔ لفظ حکم دا ہے تے ہتھ بنھ کے آہدی، پھر اڄ حکم ݙتا دے تے زندگی ودھاؤ۔ میں زیادہ اس دنیا تے رہݨا چاہنی ہاں۔ فرمایا، میں ٻولاں گا، اوہدی تقدیر بݨ جائے گی۔ لیکن فضہ، نہ لے زندگی، اے دنیا اچھی نہیں، اے ابتلا و آزمائش دی جگہ ہے، اے امتحاناں تے دکھاں دا گڑھ ہے۔ اگر اچھی جگہ ہوندی تے میں زیادہ اتھے رہندا۔ نہیں فضہ، نہ۔ آہدی جی، میں اپݨی زندگی نہیں جیݨا چاہندی، میں اپݨے واسطے زندہ نہیں رہݨا۔ کیہدے واسطے زندہ رہݨے؟ آہدی جی، تہاݙی دھی دی خاطر۔ فرمایا، وعدہ ہویا، میری بتول بیٹی نال گزاریں گی؟ ہتھ بنھ کے آہدی، نہیں یا رسول اللہ، انہاں نال تے گزاراں گی۔ او جس تیری دھی شام دے جنگلاں جا کے مرنا ہے، مرحبا، میں اوہدے نال وی گزارنا چاہنی ہاں۔ رسول کائنات حیران ہو کے آہدے نے، راز دیاں گلاں کتھوں لئیاں نی؟ تینوں کس دسیا میری دھی شام دے جنگلاں چ وی رلنا ہے؟ آہدی، یا رسول اللہ، کجھ دن نے، میں اک منظر ویکھنی ہاں۔ نماز شب پڑھدی عالیہ، اپݨے حجرے چوں نکلدی، صحن چ آندی، حسین اپݨا مصلیٰ چھوڑدا۔ فجر اور تہجد دے درمیان جیڑھا وقت باقی بچدا ہے، بھیݨ بھرا ویہڑے چ ٻہہ کے گلاں کردے نے۔ حسین ہتھ دی لکیر نال کوئی جگہ بݨاندا ہے، نقشہ بݨاندا ہے۔ بھیݨ پچھدی، کی ہے؟ شبیر آہدن، میری جاگیر ہے۔ پھر نشانیاں لاندے نے، اے میرے اکبر دی جگہ ہے، اے میرے عباس دی جگہ ہے، اے میرے حر دی جگہ ہے، اے میرے عون دی جگہ ہے۔ دسدے دسدے نشانیاں لاندے، آہدی میں سݨدی ہونی ہاں پئی، جس ویلے آخری ویلے بھیݨ پچھدی تے حسین تیری جاگیر وچ میری جگہ کتھے ہے؟ اس ویلے بھیݨ ول ویکھ کے آہدے، تیری جاگیر، میری جگہ کوئی نہیں، میں کتھے رہݨا ہے؟ اشارہ کر کے آہدے، توں شام دے جنگلاں چ ہکلیاں رہݨا۔ اس ویلے بڑا روندے نے بھیݨ بھرا، یا رسول اللہ، میرا دل کردا ہے جس شام دے جنگلاں چ کلیاں جاݨا ہے، میں اوہدے نال نبھاواں۔ فرمایا، جا وعدہ ہویا، میری دعا ہے، میری شام والی بیٹی نال توں نبھائیں گی۔ ماں نال درباراں چ ڳئی ہے، دھیاں نال بازاراں چ ڳئی۔ تفصیل نال پڑھو تے گھنٹیاں دے مضمون نے، جلسے دی مجلس ہے، میں قریب توں ہک ویݨ شروع کراں۔ کوئی مینوں دس دے فضہ کون ہے؟ اسی طالب علم ہاں، سٹوڈنٹ ہاں، اتنا ذہن مطالعہ نہیں۔ مینوں کسے نوں سمجھ آوے تے مینوں دس دے، میں اوہدی طرفوں پڑھ دیاں گا، فضہ کون آئی؟ فقہ جعفری اچ قانون ہے باظفر شاہ جی، معصوم نوں غسل معصوم ݙیندے۔ بہت اچھے، بہت اچھے۔ کون آئی؟ فضہ۔ مصطفیٰ دی بیٹی دے غسل اچ فضہ شامل۔ 18 بھراواں دی بھیݨ، شام دے جنگلاں شہادت ہوئی۔ اللہ دیاں دو حجتاں موجود نے، غسل فضہ دے رہی ہے۔ تعویذ قبر بند ہویا۔ پیو پتر عالیہ دی سراندی ٻہہ کے پئے روندے ہن، فضہ پواندی ٻہہ کے پئی روندی۔ رڄ رنے تے اخیر باقر دے مونڈھے تے ہتھ رکھ کے اٹھے نے۔ دادی۔ سر چا کے آہدی، جی سجاد۔ دادی اٹھو نا، چلو مدینے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، جاؤ جنہاں دا کوئی رہ ڳیا، میرا تے ایہو مدینہ ہے۔ مہربانی بھائی، جنہاں دی ہائے نکل ڳئی ہے، میرا تے ایہو مدینہ ہے جتھے رل موئی دی قبر بݨ ڳئی۔ سجاد، تہاݙا حکم حکم خدا ہوندا ہے۔ دادی آہدی، او تہاݙا کرم ہے، ہاں میں حبشن، تہاݙی نوکرانی ہاں۔ تہاݙی اطاعت واجب ہے، تسی امام زمانہ ہو۔ امام بݨ کے مینوں حکم نہیں دینا، ورنہ تہاݙا آکھا مننا میرے تے واجب ہے۔ اڄ کدی کنیزی دا صلہ دے دیو تے مینوں اتھے چھوڑ جاؤ۔ دادی، جنگلاں چ بندے کی آکھن گے، سجاد دی دادی رل ڳئی ہے؟ پیر نپ کے آہدی، تے میں کسے نوں دسݨا میں سجاد دی دادی ہاں؟ میں جس پچھے آکھاں گی میں نوکرانی ہاں، اے میری مالکن ہے جیڑھی قبر وچ ستی پئی۔ تے دادی اتھے کیوں رہندے ہو؟ فرمایا دو کم میں کراں گی، اک ایدی قبر دی مجاوری، دوجا اے دمشق عالمی منڈی ہے، سجاد اتھے روز قافلے گزردے نے تجارت دے۔ پاݨی بھر کے نا، پاݨی دے بہانے میں بندیاں روکاں گی۔ جیلے پاݨی پی ٻیٹھے تے دساں گی، جیندے کولوں چپ کر کے پئے گزردے ہو، مشکل کشا دی دھی جے۔ کجھ منگ لو ایدے کولوں۔ اے پھر پیو پتر مدینے ٹر ڳئے، 35 سال۔ پڑھنا سوکھا، قبراں نال نبھاݨا۔ جتنے سادات ٻیٹھے ہو، سیدزادیاں، مقروض ہاں اسی سیݨ فضہ دے۔ اگر میری منو تے مصلیاں تے کھلو کے دا شکریہ ادا۔ نسلاں مقروض نے اس دیاں۔ 35 سال قبر دی مجاوری۔ قافلہ ہی گزرے، اشارہ کیتے، رکو بیٹا رکو۔ قافلے آلیاں ویکھیا کوئی خستہ حال فقیرانہ زندگی۔ بی بی تاجر ویکھیا، چلو کوئی منگݨ آلی ہوئے گی، کجھ مدد کر دینے۔ اشارہ کر کے تے رکو، بیٹا پاݨی پیواواں؟ انہاں آکھیا، اچھا وݙی اماں پلا دیو۔ ٹھنڈا پاݨی بسم اللہ پڑھ کے عقیدت احترام نال ہک ہک نوں پیوا رہی ہے۔ اے سالار قافلہ تاجر ویکھ رہیا۔ جیلے پیوا ٻیٹھی نو جیب وچ ہتھ پائے نے۔ اے لو وݙی اماں قبول کرو، اشارہ کر کے آہدی ہتھ پچھے کر، ایݙی گرمی چ ایݙا ٹھڈا پاݨی پیسیاں واسطے نہیں پیوا۔ کسے ہور شے دی لوڑ ہے؟ نہیں۔ کوئی لباس پارچہ جات میرے قافلہ تجارت دنیا دا سامان ہے؟ ضعیفہ، تسی جنگل بیابان فقیرانہ زندگی گزار، کوئی شے چاہیدی ہے تے دیاں؟ فرمایا نہ، کوئی شے نہیں چاہیدی۔ عقیدت ہور ودھ ڳئی۔ بی بی کوئی شے منگ۔ فرمایا کھاݨ پیݨ لاݨ نہیں چاہیدا، ہک دعا کر سکدے ہو؟ کوئی سمجھے فضہ کون آئی؟ نبی دی شریعت دا حکم ہے، تسے مسافر نوں پاݨی پیواؤ، دعا منگے قبول ہوندی۔ تسی پاݨی پیتا ہے تے ہک دعا کر دیو۔ جی وݙی اماں منگاؤ، اسی آمین آکھنے ہاں۔ قافلے ہتھ چائے تے رو رو کے پئی آہدی، دعا منگو نا، ہک میرا سجاد ہے، اوندی رت نہیں پئی رکدی۔ تسی دعا کرو، شالا باقر دے بابے دی رت، مرحبا، مرحبا، مرحبا۔ اوندی رت رک جائے، میرے سجاد دی رت نہیں پئی رکدی۔ بہت مہربانی۔ ہک ڳل سݨو تے میں ویݨ شروع کراں، کوئی لمبا نہیں پڑھنا۔ 11، 12 سال پہلے جدن میں پہلی واری شام ڳیا جی، غریباں والے قبرستان، میں لکھ لکھ واری اپݨے واسطے کجھ نہیں منگیا، پئی آہدی اے ہک میرے پیر دا پتر ہے، اوندی رت نہیں پئی رکدی۔ شالا میرے سجاد دی رت رک جائے، مینوں کوئی شے نہیں چاہیدی۔ غریباں والے قبرستان، میں باوضو ہاں جی، میں بی بی پاک دی دہلیز تے متھا رکھیا جی۔ میں آکھیا نسبت اس خاندان نال اے، گناہگار ہاں، شکریہ ادا کرنا، تہاݙی مہربانی۔ بہت چھوٹا جیہا حجرہ ہے جیندے وچ بی بی فضہ دی قبر ہے۔ جیڑھے ویکھ آئے ہو، چھوٹا جیہا اتے گنبد بݨے ہے، سبز آیا ہو۔ اندر وڑ کے اگر طواف کرو، تعویذ قبر تے حجرے دی دیوار، اتنی جگہ ہک بندہ طواف کر سکدا، دو نہیں کر سکدا۔ یعنی بہت چھوٹا جیہا کمرہ ہے۔ میں اپݨے قافلہ سالار کولوں پچھیا، میں کہیا، ایرانیاں ساریاں ضریحیاں بݨوائیاں نے، ایہدا نہیں نے پتہ بتول دی کنیز، ایہدی وی بݨوا ݙیندے۔ انہاں آکھیا، جی، اے بی بی پاک بݨواݨ نہیں ݙیندے۔ میں کہیا، کوئی ڳل ہے تے مینوں ݙسو، میں مومناں نوں جا کے سݨاواں۔ انہاں آکھیا، پچھلے دناں چ کویت دا تاجر ہئی، بہت بڑا رئیس، بزنس مین، سید ہئی، شیعہ ہئی، او آیا ہے ذرا، انج ہی اس قبر دی حالت ویکھی، گورنمنٹ آف سیریا نال اس رابطہ کیتا، یار مینوں اجازت دیو، الاؤ کرو تے میں ایہدی قبر۔ انہاں آکھیا، بݨوا لے، سانوں کوئی اعتراض نہیں، لیکن بݨواݨ نہیں دے گی۔ اس پھر بابا ظفر شاہ جی توسل کیتا، جیویں میں سݨایا نے، جناب فضہ نال توسل کیتا، بی بی پاک کوئی اشارہ کر دیو، مینوں امر کر دیو، اسی مقروض ہاں تیرے، اسی تیری سوہݨی ضریح بݨائی ہے۔ خواب وچ اشارہ فرمایا، نہ بݨائیں قبر، میری وفا تے حرف آمدہ ہے۔ اس آکھیا، بی بی، میرے ذہن دے اطمینان واسطے وجہ ݙس دیو، کیوں نہیں نوکری قبول کردے؟ کیا میرا مال مخمس نہیں؟ کیا میری نیت ٹھیک نہیں؟ فرمایا، رزق تیرا پاکیزہ ہے، تیری نیت ٹھیک ہے، لیکن میری وفا تے حرف آئے گا۔ کیوں؟ فرمایا، جیہدی میں کنیز ہاں، او مدینے دھپاں تے ستی ہے۔ تھوڑیاں بندیاں ہائے کیتی ہے، میں ہاں کنیز زہرا۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ جیہدی میں نوکرانی ہاں، اگر میری ضریح بݨ ڳئی، میں صدقے، میں صدقے، میں صدقے۔ ایہدا ناں مجلس ہے۔ آخر تک کسے دا آنسو آوے، میں مطمئن ہاں جی۔ میری ہو ڳئی، میری ڈیوٹی ہو ڳئی۔ میں صدقے ہو پواں، اگر میری سوہݨی ضریح بݨ ڳئی، میری وفا تے حرف آ جائے گا۔ میں ہاں فضۃ جاریۃ الزہرا۔ میں جس بتول دی نوکرانی ہاں نا، او اجے دھپاں تے ستی پئی ہے۔ جے بݨوا سکدے ہو تے پہلے اوہدی بݨوا، پھر میری بݨوا لینا۔ میں صدقے ہواں، اک ویݨ کری، ایتھے چھوڑاں، با خدا میں مطمئن ہاں۔ میرا آنسو آ ڳیا، میری ہو چکی ہے۔ میرے قائم بادشاہ دی کچہری چ میرا اک وی قبول ہو ڳیا، میری اڄ دے رزق حلال ہے، میرا حق بندگی اڄ دا ادا ہے۔ 95 ہجری، 25 محرم، کمر نون وانگوں جھک چکی، ضعیفی چھا چکی۔ اے ݙوہاں ہتھاں نال قبر عالیہ تے ہتھ رکھ کے اٹھݨ لڳی ہے، اٹھ نہیں سڳی، پھر جھݨ پئی۔ جیویں قاری قرآن نوں چمدے نا، عالیہ دی قبر تے منہ رکھ کے پئی آہدی، عالیہ، اڄ میں تھک پئی ہاں۔ عرش خدا دا ہلݨ لڳا۔ ملک الموت، سیدہ دی کنیز تھک پئی ہے۔ ادب نال، عزت نال، احترام نال۔ جا جا کے روح لے آ، سختی نہ کریں۔ سیدہ دی نوکرانی ہے۔ ملک الموت ہے، بی بی سلام، میرا بھی سلام۔ کون جی؟ ملک الموت۔ کیوں آئے روح لوݨ؟ فرمایا، ݙٹھے جنگل وچ میرا کوئی وارث؟ کون ہی میرے ہتھ پیر بݨاوݨا؟ پڑھے لکھے صاحبان مجمع وچ بیٹھے نے، نبی اللہ بیٹھے نے دھپ تے، ملک الموت ہے روح لین۔ اس آکھیا، چھاں تے ٹر جاؤں۔ اس آکھیا، نہ، اک قدم وی نہیں چا سکدا۔ لیا قرآن میں سر تے رکھ دینا، جیہڑا نبی نوں اک قدم دھپ توں چھاں تے نہیں جان دیندا۔ جیلے فضہ آکھیا نا، ویکھے ہی کوئی میرا وارث؟ ہتھ بنھ کے پیا آہدا ہے، کوئی لڳدا بلاݨا ہے تے بلا لو۔ کنیزی سیدہ دا صلہ ویکھ، کوئی بلاݨا ہے تے بلا لو۔ مک ڳئی میری مجلس، میں اک ویݨ کراں۔ شاید تسی نہ سمجھو، پردے دار میریاں دھیاں بہناں ماواں، پردے والا وارث تہاݙے پردے محفوظ رکھے۔ سیدزادیاں بیٹھیاں نے، جملہ زیادہ سمجھݨ ڳیاں۔ اللہ نہ کرے مرݨ والی بابا ظفر شاہ جی مستور ہووے، پک ہووے اس میں بچݨا کوئی نہیں۔ کوشش کردی ہے، موت یقینی ہے، پتر کول بلائے گی، دھیاں کول بلائے گی، وارث کول بلائے گی، پیکے کول، رشتہ دار میرے کول بہو، میں کوئی نہیں بچݨا۔ شام دا جنگل ہے، کلی بیٹھی ہے تے ملک الموت پیا آہدا کوئی بلا لے۔ حق بݨدا ہی نا، حبش ال منہ کردی، داؤد و یحییٰ نوں بلاندی، اشکبوس دی دھی رعیت نوں بلاندی۔ ڈیرے آلیا، مینوں ممبر دی قسم ہے، جدݨ ملک الموت آکھے کوئی لڳدا ہئی تاں بلا لے، پتہ نہیں کتنا ماݨ ہئی فضہ نوں مدینے آلے سیداں۔ حبش ال منہ نہیں کیتا، شام دیاں جنگلاں چ رخ مدینے ال پھر ڳیا۔ دوویں ٻاہیں ودھا کے پئی آہدی ہے، آؤ میرا بازاراں دا سنگتی سجاد، آؤ میرا درباراں دا سنگتی مولا، جلدی آ، اڄ دادی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ادوں 95 ہجری ہے، 25 محرم ہے، میرے زین الآبا امام نوں زہر ملی ہوئی ہے۔ چھ پتر، ترے دھیاں دے وال کھلے ہوئے ہن۔ باقر العلوم پیو دے جگر دے ٹکڑے پئے جھلدے ہن۔ باقر آہدن، میں ویکھیا جیویں پکھی نوں گز لڳدا ہے، زہر اڳے ملے ہئی۔ اچانک میرا بابا تڑپݨ لڳ پیا، میرے مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، باقر طشت مٹیاں تے رکھ، مینوں اٹھا، کسے طریقے میرا منہ شام دے جنگلاں آلے پاسے پھیر۔ باقر آہدن، میں بابے نوں سہارا ݙتا ہے، زہر ملی ہوئی ہے، کمبدا ہتھ متھے تے رکھ کے شام آلے پاسے منہ کر کے آہدن، جی کراں، او میری محسنہ دادی۔ باقر دی آواز آئی ہے، بابا کیڑھی دادی یاد آئی نے؟ رو رو کے پئے آہدے نے، شام دے ٻاہروں۔ میں صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے بھائی۔ اللہ اکبر۔ باقر، میری نبھ ویسی؟ او کلھی ہئی، اوہدے کول کوئی نہیں، میرے کول پنج پتر ہور وی ہن۔ جد تک توں نہ آسیں، میں ملک الموت نوں اجازت نہ ݙیساں۔ ڈیرے آلیا، طاقت امامت نال باقر مدینیوں شام دے جنگلاں چ اتھے آئے نے جتھے رل موئی دی قبر ہے۔ پواندی ٻیٹھی ہے متھا لا کے۔ باقر آہدن، میں ویکھے جیویں بندے سرگوشیاں کردن، قبر عالیہ نال ڳلاں پئی کردی ہے۔ وال کھلے ہوئے ہن، قبر تے منہ رکھ کے ہولے ہولے ڳلاں پئی کردی ہے۔ باقر آہدن، میں کن لایا تے ہولے ہولے پئی آہدی ہے، عالیہ، حالے کوئی نہیں آیا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ باقر دی آواز آئی ہے، دادی میرا سلام، میں آ ڳیاں۔ علیک السلام۔ لہجہ ݙسدا ہے، باقر ایں؟ جی دادی، میں باقر ہاں۔ اشارہ کر کے آہدی، الیّ، میں کمزور ہاں، بینائی مک ڳئی ہے، مینوں قریب توں نہیں ݙسدا، تھوڑا جیہا نیڑے ہو، گردن جھکا، میں ویکھاں داڑھی کیہو جہی لتھی ہے۔ چم چم کے پئی آہدی ہے، وے ماں صدقے ہووی، وانگ اکبر دے لتھی ہے، کسے بد نظرے دی نظر نہ لڳی ہے۔ پیراں تے ہتھ رکھ کے بوسہ ݙتس۔ ایہدے بعد جیڑھا بندہ ویکھے گا، اونوں سمجھ آئے گی۔ ایہدے بعد باقر آہدن، سر چایس، سڄا ہتھ متھے تے رکھ کے کدی سڄے پاسے ویہدی ہئی، کدی شام دے جنگلاں کھٻے ویہدی ہے۔ میں آکھیا، بابا، دادی کے پئے ویہدے ہو؟ رنی ہے تے رو رو کے پئی آہدی ہے، باقر کلھے آئے ہو، بابا نہیں آیا؟ باقر آہدن، میں کوشش تاں کیتی ہے چھپاواں، جی دادی لازمی آوے ہا بابا، میرے بابے دی مجبوری بݨ ڳئی ہے، میں جو آ ڳیاں۔ پیر نپ کے آہدی ہے، گلہ کوئی نہیں، حسرت ہئی۔ کدی اڄ جنگلاں چ ہک واری میرے پیر دا پتر آ ویندا، میرے ماݨ ودھ ویندے۔ باقر، کیڑھا بازار ہے جیندے اچ میں تہاݙے نال نہیں ٹری؟ کیڑھا دربار ہے جتھے میں نو نو گھنٹے نروار نہیں ݙتے؟ باقر دی آواز آئی ہے، دادی گلے نہ ݙے، میرے بابے نوں زہر مل ڳئی ہے۔ زہر دا نام آئے، باقر دے پیر نپ کے آہدی ہے، اڄ دا محمد ہے، ہک دن زندگی دا ودھا، کے کرݨے؟ فرمایا، میرا دل ہے میں شام وچ مدینے ونڄاں، میں اپݨے پیر دے پتر دا سر جھولی چ رکھاں، اوہدی میت دے وال کھول کے آکھاں، اکھاں کھول، دادی شام وچوں ملݨ۔ کرنا بھائی، کوشش کرنا، آخری ویݨ اتھائیں چھوڑݨ لڳا، مکمل مضمون نہیں۔ میرے حصے دی مجلس ہو ڳئی۔ نہیں دادی، تہاݙی مہربانی، دادی تہاݙا شکریہ، جد راضی، میرا دادا راضی، میرا بابا راضی، میرا نانا راضی، میری نسل راضی۔ دادی وفا دی انتہا ہو ڳئی، تسی قبراں نال نبھائی۔ دادی، ایہ کسے دے سامݨے نہیں رکدا، جیڑھا تہاݙے سامݨے رکے، تہاݙا اعزاز ہے۔ دادی، ݙیو نا اجازت۔ فرمایا، ہک واری مینوں بابا وکھا۔ میرے باقر امام انگلیاں بلند کیتیاں نے، ڈیرے آلیا فضہ ویکھے، مدینہ قریب ہوئے، ݙٹھا کی اے؟ بتول دا ویہڑا ہے، پنج پتر پئے روندے نے، تروں دھیاں دے وال کھلے ہوئے۔ باقر دا پیو فضہ دی ایویں ݙٹھے، انج تڑپدا ہے جیویں مچھلی پاݨی دے ٻاہر تڑپدی آہدی۔ اڳے میں اکھاں دی رت ویکھی ہئی، اڄ پہلا موقع ہے، منہ وچوں وی خون ہے۔ بعض علماء لکھے سجاد دے کناں آلے پاسوں وی خون آ رہیا ہے۔ پیو نوں تڑپدا ویکھے تے سجاد متھے تے ہتھ رکھ کے پئے آہدن، دادی میں راضی ہاں، ملک الموت نوں اجازت ݙے۔ ٹھیک ہے باقر، تیرے تاں حکم ہے، تیرے بابے دا حکم ہے، آکھو لے جائے میری روح۔ فرمایا، نہیں دادی، اے تہاݙا اعزاز ہے، کھلوتا ہے۔ میرے نانے دی شریعت دا حکم ہے، مرݨ آلا پیا مردا وے، کول ٻیٹھا وصیت پچھے۔ دادی کوئی وصیت؟ فرمایا کوئی نہیں۔ کوئی حکم؟ فرمایا کوئی نہیں۔ فرمایا دادی، 11 محرم توں لے کے اڄ تائیں ساݙے پیو پتراں توں کسے بندے غریب سمجھ کے کجھ نہیں منگیا۔ ہاں، میں وی امام زمانہ، کوئی شے منگ۔ آہدی ہے، کوئی شے نہیں منگݨی، ہک منت کرݨی ہے، ہتھ شیعہ دا تے میں سینے تے ویکھاں، سنی ہے تے توں ہائے کر لویں۔ دادی کیڑھا؟ فرمایا حکم کوئی نہیں، ہک منت کرݨی ہے۔ آکھو نا کی آکھݨا چاہندے ہو؟ باقر دے پیر نپ کے پئی آہدی ہے، پنجواں لال ولایت دا۔ تے جݙاں پیو کوں غسل ݙیواویں، ہن جتھ جتھ گھس زنجیراں دے، اتھے ہولے پاݨی۔ جیڑھے بندے ماواں دیاں جھولیاں توں ماتمی ڄمے ہو، باقر دے پیر نپ کے آہدی اے، اے ڳل یاد رکھیں، ٻہوں کنڈ زخمی اے تیرے بابے دی، ہتھ نال آرام دے لاویں، ہو 1400 میل۔